ایم ءِ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ جتائیں ویلاں 16 مردم بیران بوتا، کساس 14 مردم ٹپی بوتا۔ جتائیں ضلعاں 432 لوگ سرجم ءَ تباہ بوتگاں، 334 لوگاں کمو تاوان رستگ۔ بشی ہورانی الرٹ شنگ بوگ ءَ پیسر بلوچستان ءِ سروزیر ءَ دعوی کتگ کہ ما ہمک وڑیں گر ءُ دار ءِ واستہ تیار انت، بلے آئی ءِ دعوی دروگ بوتگاں۔ نصیر آباد ءَ ہئوراں چار روچ گوستہ، بلے آپ ہنگت ءَ دگانی سرا تالان انت۔ ضلع انتظامیہ ءِ نکاسی ءِ آپ ءِ دعوی گوات ءَ برتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ مزن دگ ءِ سرا ہئور ءِ آپ مساپرانی جنجال دوچار بوتگاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ آپ ءِ کشگ ءِ واستہ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ اوستہ محمد ءَ ہئور ءُ ہار ءِ سبب ءَ ایمرجنسی نہ بوگ ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ بلوچستان ءِ سر وزیر ءُ چیف سیکرٹری بلوچستان ءِ نیمگ ءَ ہمک ضلع ءَ ایمرجنسی سینٹر جوڑ کنگ بوتگ، بلے اوستہ محمد ءَ ایمرجنسی سینٹر ءِ نام ءُ نشان نیست۔ اوستہ محمد ءِ تحصیل گنداکہ ءَ ہئور ءِ سبب ءَ گریڈ اسٹیشن ءِ درستیں فیڈر گوستگیں ہپت روچ ءَ بند انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ترندیں گرم ءُ جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ مین ٹرانسمیشن لائن ءِ چار پول ءِ کپگ ءِ سبب ءَ لین ءِ سپلائی معطل انت۔ سینئر سیاسی راہشون ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ، وڈھ ءَ جنگ بندی برجاہ انت، دوئیں فریقانی نیام ءَ برجاہیں جنگ ءُ چوپ ءَ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ ہلاس کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ مزنیں تاوانی ءَ پیسر ما وتی کرد ءَ ادا کنگ ءَ ایں۔ سردار اختر مینگل ءُ شفیق مینگل ءِ داتگیں تجویز ءِ سرا چار ءُ بچار کنگ بوگ ءَ انت۔ اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ قومی اسمبلی ءِ دیوان، سرکار ءَ وتی مدت ءِ سرجم بوگ ءَ پیسر بازیں قانون منظور کتگ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، پاکستان میڈیا ریگولیٹری اتھارٹی ترمیمی بل 2023 منظور کتگ، ایشی ءَ ابید دگہ بازیں بل منظور کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ترکی ءُ پاکستان ءِ سیادی باز محکم انت۔ ترکی ءَ پاکستان ءِ ہمک پڑ ءَ باز کمک کتگ۔ پاکستان قدرتی گواجن ءِ ہرچکاریں ملکے۔ پاک بحریہ ملک ءِ دیمپانی ءَ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ اے آپی گراب ءِ توک ءَ ہمک وڑیں صلاحیت است انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، میڈیا ہاؤسز ءَ کم ءَ چہ کم پگار سرکار ءِ نیمگ ءَ مقرر کنگ بنت۔ قومی اسمبلی ءَ مرچی تاریخی پیمرا ترمیمی بل پاس کنگ بوتگ۔ بل ءِ پلہ مرزی ءَ درستیں میڈیا ورکرانی منت وار ایں۔ بلوچی زبان ءِ نامداریں ادیب ءُ بلوچ اکیڈمی ءِ پیسریگیں چیئرمین عبدالواحد بندیگ ءِ یاد ءَ بلوچی لبزانک ءِ دیوان کوئٹہ ءُ کوئٹہ پریس کلب ءِ نیمگ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار منیر احمد بادینی، یار جان بادینی ءُ اے دگراں گشتانک داتگ ءُ گوشتگ کہ عبدالواحد بندیگ ءَ بلوچی زبان ءِ زندگ دارگ ءِ واستہ باز جہد کتگ، آئی ءَ ماہتاک بلوچی ہمک ماہ ءَ شنگ ءُ تالان کتگ۔ ٹٹہ ءَ تیل ءِ نیاد ءِ گیشی ءَ پد ٹیکسی ڈرائیورانی بیپار ہم اثرمند انت۔ اے ماہ ءَ پٹرول ءُ ڈیزل ءِ نیاد ءَ گیشی کنگ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ بازیں پڑاں مہلوک اثرمند انت۔ ہمے وڑ ءَ ٹیکسی ڈرائیور ءُ ٹرانسپورٹرانی کار ءِ سرا ہم اثر کپتگ۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں صفائی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ شہر ءِ جتائیں دمگاں صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند کوٹو موٹو چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ زہرشانی ءِ سبب ءَ ٹریفک معطل بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ، گچین کاری وہد ءِ سرا بہ بنت، گچین کاری کنائینگ الیکشن کمیشن ءِ ذمہ واری انت۔ ہما روچ ءَ نواز شریف گراب نندیت، بزاں ملک ءَ گچین کاری بنت، سیاسی گلانی سرا بندش جنگ مئے واہش نہ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، افغانستان ءِ سرڈگار ءَ پاکستان ءَ ناشرکاری ءِ واستہ کارمرز مہ بیت، ناشرکاری ءِ ہلاس کنگ ءِ واستہ دوئیں ملکاں وتی کرد ادا کنگی انت۔ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ گوں افغانستان ءَ ہمک وڑیں گپ ءُ تران ساڑی انت۔ پٹرول ءُ ڈیزل ءِ نیاداں گیشی ءَ پد سریا ءِ نیاداں گیشی، پٹرولیم مصنوعات ءِ نیاد گران بوگ ءَ پد اسٹیل ءِ نیاداں گیشی کنگ بوتگ۔ صدر آئرن اسٹیل مرچنٹ ءِ گوشگ انت، میان استمانی نیاد ءَ آسن ءِ نیاداں گران بوگ ءَ پد ایشی ءِ اثر ہندی نیادی سرا ہم کپگ ءَ انت۔ کلات ءِ دمگ منگوچر ءَ زرد غلام جان ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ، لاش آر ایچ سی منگوچر سر کنگ بوتگ۔ نوید بنشون ءِ ردا ویل کوہنیں دژمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءِ سرا 22 اگست ءَ فرد جرم جنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءِ ہلاپ ءَ توہین الیکشن کمیشن ءِ کیس گوشدارگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ وکیل شعیب شاہین الیکشن کمیشن ءَ پیش بوتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، مارا وتی ادارہانی گہتر کنگ ءِ ضرورت انت۔ عبدالواحد بندیگ ءَ زبان ءُ لبزانک ءِ دیمروی ءَ باز کار کتگ۔ آئی ءِ کتگیں کار ہچ وڑا ڈالچار کنگ نہ باں۔ آئی ءِ کارانی دیم ءَ برگ ءِ واستہ آئی ءِ چکاں ہوار ورناہاں ہم وتی کرد ادا کنگی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گچین کاری نوکیں مردم شماری ءِ درجہ بنت، گچین کاریانی معطل دارگ ءِ ہچ وڑیں جواز نیست۔ 12 اگست ءَ سرکار ءِ مدت سرجم بوگا انت۔ الیکشن کمیشن ءِ ذمہ واری انت کہ آ گچین کاری بکنائینیت۔ اگاں مردم شماری بوت انت، گڑا ہمیشی ءِ درجہ گچین کاری بہ بنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، گچین کاری ملک ءِ ضرورت انت، چہ گچین کاریاں راہ فرار اختیار کنگ ہچ وڑا ممکن نہ انت۔ 2018 ءِ گچین کاریاں وہدا ہم ما ہمے رنگیں جنجالانی آماچ بوتگیں۔ نگراں سیٹ اپ ءِ آیگ ءَ پد الیکشن کمیشن گچین کاریاں جار ءَ جنت۔ ایف بی آر ءِ نوکیں چیئرمین ملک امجد زبیر ٹوانہ وتی عہدہ ءِ سرا نشتگ۔ نوٹیفکیشن ءِ درجہ ملک امجد زبیر ٹوانہ ان لینڈ ریونیو ءِ گریڈ 21 افسرے ءُ ایف بی آر ءِ نوکیں چیئرمین دارگ بوتگ۔ ملک امجد زبیر ٹوانہ حسین احمد ءِ جاگہ ءَ نوکیں چیئرمین دارگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ، ملک ءِ معیشت گہتر کنگ ءِ واستہ ما مشکلیں فیصلہ کتگ۔ 15 ماہ ءَ مسلم لیگ نون ءُ اتحادی گلاں ملک ءِ رکینگ ءِ واستہ فیصلہ کتگ۔ وہدے ما اقتدار ءَ اتکگیں، ملک دیوالیہ بوگ ءِ نزیک ءَ بوتگ۔ بی وائی سی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما ہمک وڑیں جبرے مقابلہ کتگ، مئے کارندہانی حوصلہ برز انت، راجانی سرا چکاس کاینت، ہما ورکر کنونشن نشانگ جوڑ کتگ، آہاں ذمہ واری قبول کتگ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ، توشہ خانہ ٹیکی زورگ ءُ بہا کنگ بوتگ انت، یک نامی ئیں مجرمے سرا غداری ءِ کیس انت، ملزم توشہ خانہ دزی ءُ 9 مئی ءِ ویلاں ہوار انت، بلے آ پیش بوگ ءِ بہانہ کنگا انت۔ پاکستان تحریک انصاف ءِ پارلیمنٹرین ءِ چیئرمین پرویز خٹک ءَ گوشتگ، مئے مول مراد خیبر پختونخوا ءِ وشحالی ءِ واستہ کار کنگ انت۔ دیم ءِ گچین کاریاں پی ٹی I parliamentarian درستیں حلقہاں وتی امیدواراں اوشتارینیت۔ مئے پارٹی ءِ درستانی واستہ دروازگ پچ انت۔